شکیبان تنها کجایی؟ چراغ سر قبر زهرا کجایی؟ تجلی طاها گل اشک مولا، دلا شفته داغ آن کوچه غم. گرفتار گودال خونی دل افکار غمهای زینب. سیه پوش قاسم عزادار اکبر گل باغ لیلا. پریشان دست علمگیر سقا، نفسهای سجاد نواهای باغ. دعاهای صادق کس بی کسی های شبهای کاظم. حبیب رضا و انیس غریب جواد الائمه. تمنای هادی عزیز دل عسکری، پس نگارا بفرما کجایی؟